سلام أب كل كرنعة على ما تركبوا تخطاتلتي مرمنا نلوم زحزنا مع بيت الزيناتاتنا باخم كنبل فلما أرئيس تزينا كنقدم بفلات يخون بزي فلات تدنا جيروما أنصار مخاطة تقراي مسألة استسلفوا عطوقات تقارونا وعدم كاتو تاوعي تقاريبهم ناقفا بريس استبهال منش حبريتها إرترا سراوي تقراي ناب كل لمحرام مقتاون قعزو ناب أديس هوا مغطالون بمقلاز مكانا يزر حيلي إرترا ونقبو مقتاوي حبيرو اللهم سرعت بلصقنا بقصالنت اب زوبا معراب تግራይ بزختلو زلو ፖሊስ ጽንታ ተጋሩ ሕዙውን ኣብ መገዝ ዓደቡን መረበቶም ይሳቀዮም ከም ዘሎ ተገሊጹ ኣብ ኢትዮጵያ ተኣሲሮም ጸንሑ ኣባላት መሪሕነት ብርጌድ ንሓመዱ ተፈቲሖም ኣርኤስኤፍ ኣብ ወሰን ኢትዮጵያ ትርከብ ስትራቴጂካዊት ከተማ ኩርሙክ መሊሱ ተቆጻጺርዎ ኣሎ ኣብ መወዳእታ ካብ ምዕርብ አብርሃም ሊንከን ዝወጹ ዘለው ቅሬታታትን መልሲ ምክልኻል ሓይሊ ኣሜሪካን حزر ما نبذر زرام كناسقركم عبدن بصلااتيوم بعتقن ببوليتيكان صر حزب تግራይን ትግራዋይን ተሰለፉ ተጋሩን ዝሓለፈ ግዜ ዘየሐልፍ ጸሊም ታሪኽን ክሕደትን ግዲፎም ካብ ዝሓልፉ ጻውዒት መንግስቲ ትግራይ ተቀቢሎም ናብ ህዝቦም ዓደምን ክምለሱ ኣመራርሓ ዘዋ ደቡብ ምብራቅ ትግራይ ጸውዖም ዕጥቂ ሒዞም ኣብ ጎኒ ጸላ ዝተሰለፉ ወገናት ናብ ህዝቦም ክምለሱ እምበር ኣብ ዘይምልከቶም ሓዊ ክጥበሱ ከም ዘይብሎም እቶም ኣመራርሓ ይገልጹ بفلات يخون بزي فلات تناغيرهم أنصار مخاطة تقراي مسألة استسلف عطقات تقارو ناب عدم آتيهم مسحواتهم كوينهم من الجنوسايدر سرعة بلصقنا نمتفاق سلفو صاوعي تقاريب الله مسحيلتات صار مخاطة تقراي عدك حيزهم زركو تقارو بسلامهم من قدنا ونوري هوتهم تماليسهم أنو بابرهم باقبابكم مرحو أب تقراي كوينهم هلونا ندحنا تنهزوهم كالرقاقز وبمتوع كم ممحدار ونزي تردي يسرح كم زلو ممحدار زوادهم مراغ فليت اللهم إذا ما خطنا يتقارو ما خطيون من رجال لعلو الناس تمال مثل عرس وسنن أبز جبر كالس زخانة يخون تصار نزيد برحيلي برنا خفوتي لهم أتمام مرار حوسيهم بدب درون بموت ما وصلت نزيد تقراي حقوسو خبروا عم حمد وقعن حبريتان صلاة زقبلو تقارو كاب جونوسايد راويان صلاة تفلينا عين الريوم من بال كاب تحتات النت كام زي ملتوون عتانكوام ناقفا برس استفال منش حبريته إرترا السراويت تقراي ناب كل لمحرام مقتاون قعزو ناب أديس هوا مغزالون بمقلاز مكانا يزر حيلي إرترا ونقبو مقتاو حبير الله وينقوم أقراب سأقامن يمانن سمين ولون سرعة بلسقنا نمقراف أبتزقباء بوتاتات آتي اللايبل تحرى حزم مريت تقراي عودة خيناتا يتخونني بالاتتصحف ناقفا برس بمانقستي إرترا زموال إزم حبرا ومرخبي سرعة بلسقنا كاب قبو فرنش تريت ويكا بتقرنيا نعرد من سحب زعينة مزلق غير الله أبوري زنورة عم باخو سراويتون ناب قبوتات زوبل مليسو ولو سرعة بلزقنا كاب فخرة كاب متقعت سراويت تقراي نمكل خال سراويتو ناب قبي ولديا يقوعز كم زلوان حبيريو ناي زيرو ساعات اندا غربيو هزبن سراويتن تقراي كعوتيو ودكتن سرعة قلعب بشاشا ونيلو بخال وجن دما سراويت إرترا مكان يزر حيل قبو خمزاتو يجلس زحيل مطنو بعل زي تنصر مكان يزر حيل حيزو قبو خمزاتو مارتين بلوت مكورتن تاني بوليتيكا مورق أفريكا أب تويتر قصو صحيف اللهم أب منغو إرتران إيجيبيان داقم كينات كول عتخلو العلي بل صمدو نسرعت بلتقنا كابسرونو ممحو قريسو تلاعي لكبلو ونقلس بتوسخ سراويت إرترا بوغن عصب ورب جوتن معطاوي سرح كمزلو يحبر كاب صمدو انتوصانا اونا جن صمدو كم استصمبرو فليتو غجله صمدو نحبراو قالسب كينيا نايروبي كم زاتو يتغليصلو اتزته ኢትዮጵያን ዜጋታት ጥራሕንተ ኮነት ንዞባ ቀርና አፍሪካ ትሕምስ ዘላ ሀገር ምዃና ብፍላይ ድማ ንስርዓት ብልጽግና ካብ ስልጣን ክእለ ዘሎ ኣዝዩ ሓደገኛ ስርዓት ምዃኑ ኣባላት ጽምዶ ይገልጹ ኣብቲ ጽምዶ ካብ ኤርትራ ኣምሓራ ኦሮሚያ ትግራይን ካልኦት ብሄራት ዝሓቆፈ ነይሩ ኣብዚ ድማ ንስርዓት ብልጽግና ሓመደበ ክነእቱ ወይና ከብሉ ዝተኣካይዶም سرعة بلصقنا بقصالنا تابزوا معراب تقراي بزكايدو زلو بوليس صنتا تغارو حزون ام معغاز عدو من مربتهم كم كلاي درجة زيغاتا تقصيرهم بزي مقراصي ساقيو كم زلو تغليصلو قدم سمنات كوميشن بوليس بهراو كللاو منغستا محرا مقصلتا صنتا تقراي زخون ممرح مراد شعبو تغارو حزون ام معغاز عدو كبيدن حدغنيان حدغان صلاليو كم زلو حبيريوم تي بكوميشن بوليس بهراو كللاو منغستا محرا تزرغ حمام بلصقنا عبلعل تغارون زنصلالو كبيد حدغا وسانه صعبو عبلعل تغار بقصالنت كبيد جبنات يفصم كم دلو بمفولي عبلعل منقسقاسهم تغار استفلالي غدبات يفصمهم كم دلو اب كل مداي منقسقاسات بخبيد يدرتو كم دلون صعبو كبيد سقم تصنتا خيفصم عبي سغات كم زفطرلهم بركز بلو وغنات يحبرلهم
ብልጽግና ብዝሕልፎ ትእዛዝ ኣብ ልዕሊ ተጋሩ ዝኾነ ምልክት እትርከብ ኣድላይ ዘበል ሕጋዊ ስጉምቲ ክውሰደሎም እዩ ትእዛዝ ዘሕሊፉ ዘሎ ሁማን ራይትስ ዎች ቅድሚ ኣዋርሕ ብዘየቋርፅ ይቕፅል ዘሎ ምስጓጉ ተጋሩ ብዝብል ኣብ ዘውፅኦ መግለፂ ኣብ ዞባ ምዕራብ ትግራይ ሕዚ እውን ዘይዛረይ ፅንታይ ፍጻም ከም ዘሎ ገሊጹ እዩ ኣብ ኢትዮጵያ ተኣሲሮም ፀንሑ ኣባላት መሪሕነት ብርጌድ ንሓመዱ ተፈቲሖም እቶም ኣብ ትሕቲ ቀይዲ ዝፀንሑ ኣባላት መሪሕነት ብርጌድ ንሓመዱ ሎም ዕለት 14 ነሓሰ 2026 ብፈረንጂ ከም ዝተፈትሑ እቲ ዝተረኸበ ሓበሬታ የመላኽት ገለ ኤርትራውያን ተቃለስቲ ንምፍትሖም ብኩሉ መዳይ ዝተረባረብኩም ወገናት ነመስግን ክብሉ ከለው ውሕዳት ዘይኮኑ ኤርትራውያን ድማ ጠንቂ መእሰሪዮም ይኹን ምክንያት መፍትሖም ክንገርና ወይ ክግለጽ ኣለዎ እናበሉ ኣብ ምሕታት ከም ዝርከቡ እቲ ሓበሬታ ወሲኹ የረድእ RSF ኣብ ወሰን ኢትዮጵያ እትርከብ ስትራቴጂካዊት ከተማ ኩርሙክ መሊሱ ተቆጻጺርዋ ሓይልታት ፈጣን ደገፍ RSF ምስ ሰራዊት ሱዳን ከቢድ ኩናት ድሕሪ ምክያድ ኣብ ግዛኣት ሰማያዊት ናይል ሱዳን ዝርከብ ስትራቴጂካዊት ከተማ ኩርሙክ ተቆጻጺሩ ከም ዘሎ ሓበሬታታት ይወጹ ኣለዉ ሰራዊት ሱዳን ንከተማ ኩርሙክ ብዝሓለፈ ወርሒ ሓምለ ካብ RSF መሊሱ ተቆጻጺርዋ ዝነበረ እንትኾነ ሕዚ ግን እቲ ሓይሊ ብዘካየዶ መጠነ ሰፊሕ ወታደራዊ ስርሒት ዳግም ኣብ ትሕቲ ቁፅጥሩ እትይዋ ከም ዘሎ ምዕባለታትን እዚ RSF ቅድሚ 2 መዓልቲ ንከተማ ቃይሳን ምስ ተቆጻጸረ ዝሰዓበ ምዃኑ ይግለጽ ብመሰረተ ወታደራዊ ምንጭታት ሱዳን ትሪቡን ሰራዊት ሱዳን ካብ ምክልኻል ቦታታት ክወፅእ ዝተገደደ ካብ ወሰን መሬት ኢትዮጵያ ብዝተተኮሱ ናይ ርሑቕ መጥቃዕትታት ድሮናትን እቲ ዕርዲ ስለ ዝተሃስየ ምዃኑ ተገሊጹ ኣሎ ናይቲ ከባቢ ምምሕዳር ብወገኑ እታ ከተማ መዓልታት ብተኸታታሊ ብድሮንን ከበድቲ ብረታትን ክትድብደብ ከም ዝቐነየ ተፈሊጡ እዩ ከተማ ኩርሙክ ምስ ኢትዮጵያ ዘራኽብ ዓብዪ ናይ ወሰን መሳገሪ ናይ መፈፀሚ መስመርን ብምዃና ላዕለዋይ ስትራቴጂካዊ ዋጋ ዘለዋ ከተማ ምዃና ተገሊጹ ኣሎ ኣብ መወዳእታ ብሓንቲ ንልዕሊ 250 መዓልትታት ኣብ ባሕሪ ዝፀንሐት ናይ ኣሜሪካ ነፋሪት ትሽከም መርከብ ዝርከቡ ኣሽሓት ኣባላት ሰራዊት ሕፅረት ምግቢ ምብልሻው መስመራት ማይን ስርዓተ ፈሳስን ከምኡውን ብርቱዕ ድኻም የጋጥሞም ከም ዘሎ ፀብፃባት የመላኽቱ እዚ ኩነታት ሕግታት ዘውፅኡ ኣካላት ኣሜሪካ ካብ ሚኒስትር ምክልኻል ፔንታጎን መብርሂ ክሓቱ ዘገደደ ኮይኑ ኣብ ልዕሊ ምምሕዳር ትራምፕ ድማ ብዛዕባ እቲ ምስ ኢራን ተኣሳሲሩ ዘሎ ወታደራዊ ወጥሪ ፀቕጢ ይፈጥር ከም ዘሎ ይግለጽ ወታደራዊ ዜናታት ከም ዝሕብርዎ ገለ ካብ ኣባላት እታ USS አብርሃም ሊንከን ዝተባህለት መርከብ ካብታ መርከብ ናብ ባሕሪ ብምጽዳፍ ነብሰ ቀተል ንምፍጻም ዝፈተኑ ክህልው ከለው ስድራ ቤቶም ድማ ብዛዕባ ስነ-ኣእምሮኣዊ ጥዕና ደቆም ከቢድ ስኽፍቶም ይገልጹ ኣለዉ ይኹን እምበር ጸሓፊ ምክልኻል ፔት ሄግሰን ብሓሙስ ኣብ ዝሃቦ ቃል እቲ ብዛዕባ ኩነታት እታ መርከብ ዝቐረበ ጸብጻብ ፈጺሙ ካብ ሓቂ ዝረሓቐ ክብል ነጺግዎ እዩ እታ መርከብ ኣብ ዝሓለፈ ሕዳር ካብ ካሊፎርኒያ ተበጊሳ ናብ ባሕሪ ደቡብ ቻይና ድሕሪ ምቕናዓ ኣብ ለካቲት ኣብ ልዕሊ ኢራን መጥቃዕቲ ቅድሚ ምክያዱ ናብ ማእኸላይ ምብራቕ ተላኢኻ እቲ ኣብ ጉንበት ከብቅዕ ተመዲቡ ዝነበረ ጉዕዞ ብተደጋጋሚ ክናዋሕ ጸኒሑ ክሳብ ሕዚ እታ መርከብ እትምለሰሉ ዕለት እኳ እንተዘይተነፀረ ኣሜሪካ ነዛ መርከብ USS ጆርጅ ዋሽንግተን ንምትካእ ትዳሎ ከም ዘላ ዝወፁ ፀብጻባት የመላኽቱ ወኪል ስቴት ኮኔክቲከት ሴናተር ሪቻርድ ብሉምንታል ናብ ሄግሰን ኣብ ዝፀሓፎ ደብዳቤ ኣብታ 5,000 ሰባት ዝሓዘት መርከብ ዘሎ ፀገማት ዘርዚሩ ኣብርሂሉ እዮም ባርከስ ክቡራት ተኸታተልቲ መደብና ዜናታት እዚ ዕለት ኣብዚ ከንቢትና ሰሰናይ ንዓኹም ሰላም ንዓኸ ትግራይ